دروت و سلام۔ انچو کہ اے عکس ءَ شما گندگ ءَ اتاں، اے مرد ءِ نام نیلسن مینڈیلا۔ نیلسن مینڈیلا چہ 20 سال ءَ گیش جیل ءَ گوازینگ ءَ و پد زرباری آفریقہ بزاں کہ ساؤتھ آفریقہ ءِ مہتر بوت۔ یک روچے گوں وتی سیکورٹی ٹیم ءَ بازار ءَ ترگ ءَ روت و ہمے راہ ءَ یک ہوٹلی ءَ ورگ ءِ واستہ روت و نندیت۔ گڑا ہمدا یک مردمے نشتگ و وتی ورگانی آہگ ءِ انتظار ءَ ات۔ نیلسن مینڈیلا ءَ وتی سپاہیگانی مستر ءَ گوشیت کہ برو، آ مرد ءَ بگوش وتی ورگاں زور و ادا مئے ٹیبل ءِ سرا بنند و مئے کرا بور گوں۔ سپاہیگ رواں آ مرد ءَ توار کناں۔ گڑا آ مرد کئیت، بلے ورگ ءِ وہد ءَ ہمے مرد ءِ دست سک لرزگ ءَ اتاں۔ آئی ءَ ورگ وارت و شت۔ گڑا نیلسن مینڈیلا ءَ سپاہیگان ءِ مستر ءَ گوشت، اے مرد نادراہیں مردے ات کہ اشی ءِ دست و پاد درا سک لرزگ ءَ اتاں و اشی ءِ جند ہوں شر شر نہ ات۔ نیلسن مینڈیلا ءَ پسو دات، اناں، اے نادراہ نہ ات، اے ترسگ ءَ ات کہ بگندئے من ہم اشی ءَ گوں ہما وڑ بکناں کہ اشی ءَ گوں من زندان ءَ کتگ ات۔ نیلسن مینڈیلا دیما گوشیت، ہما زندان کہ من بندیگ بوتگاں، اے ہمودا گارڈ بوتگ۔ اشی ءَ منا بے حساب لٹ و آزار داتگ۔ وہدے کہ من تنیگ بیتگاں، آپ لوٹتگ، گڑا اشی ءَ منی سرا پیشاپ کت۔ مرچی اشی ءِ دست ہمے واستہ لرزگ ءَ اتاں کہ من مہتراں و اشی ءَ مارتگ من چہ اشی ءَ وتی بیڑ ءَ گراں۔ بلے بیڑ یک انچیں بیکاریں چیزے کہ قوم ءَ شری ءَ جاندم کنت، بلکہ تباہی و بربادی ءِ نیمگ ءَ بارت۔ وہدے کہ صبر و اوپار کنگ قوم ءِ شر بئیگ ءِ واستہ شریں پیسلہ ئے۔ نیلسن مینڈیلا ءَ وتی گپ ہلاس کت، یک راجدپتری کسہ ئے گوشت۔ کمزوریں مردم ماپ کنگ ءَ عیب سرپد بیت و دیر کنت۔ گوشی، کمزوریں مردم ماپ کنگ ءَ عیب سرپد بیت و دیر کنت، وہدے کہ مزنیں کردار ءِ مردم ماپ کنگ ءَ دیر نہ کنت۔